پتہ کیا، شاعری آسان نہیں ہوتی، شاعری آسان نہیں ہوتی۔ ہم نے چھانگا مانگا کے درختوں میں، میں نے اور استاد صاحب نے، علی شاکر ہوتا تھا، استاد جی جانتے ہیں سب کو، ایک عمریں گزاری ہیں۔ تو عمریں بیت جاتی ہیں اس کام میں کہ یہ ہے کیا۔ تو بھرم رکھا ہے تیرے ہجر کا، ورنہ کیا ہوتا ہے، میں رونے پہ آ جاؤں تو جھرنا کیا ہوتا ہے۔ بھرم رکھا ہے تیرے ہجر کا، ورنہ کیا ہوتا ہے، میں رونے پہ آ جاؤں تو جھرنا کیا ہوتا ہے۔ میرا چھوڑو، میں نہیں تھکتا، میرا کام یہی ہے، لیکن تم نے اتنے پیار کا کرنا کیا ہوتا ہے۔ موت تو میری مٹھی میں رہتی ہے اس کی خاطر، اس سے بھی آگے جا سکتا ہوں، مرنا کیا ہوتا ہے۔ موت تو میری مٹھی میں رہتی ہے اس کی خاطر، اس سے بھی آگے جا سکتا ہوں، مرنا کیا ہوتا ہے۔ جن پر وہ آنکھیں اٹھی ہیں، ان سے جا کر پوچھو، ڈوبنا کیا ہوتا ہے، پار اترنا کیا ہوتا ہے۔ کہیں ویلے ایویں مل میکوں، کہیں ویلے ایویں مل میکوں، کہیں ویلے ایویں مل میکوں، چپ چپ اچ ڳالھیں ٹر پوون، ساݙے پیریں سو سو سر پوون، ہک ٻئے دی ڳالھ کروں جے کر، ڄبھ سڑ پووے لب بھر پوون۔ میݙے ہاں اچ ٻلدی بھا کڈھ ڳن، میکوں ہتھ لا کے میݙے ساہ کڈھ ڳن۔ کہیں ویلے ایویں مل میکوں، کہیں ویلے ایویں مل میکوں، جیویں جنگل دے وچ راہ ملدن، جیویں کہیں دے ساہ نال ساہ ملدن، جیویں ادھ اچ جنگاں چھوڑ کرائیں جنگجو ذالیں کوں آ ملدن۔ جیویں جنگل دے وچ راہ ملدن، جیویں کہیں دے ساہ نال ساہ ملدن، جیویں ادھ اچ جنگاں چھوڑ کرائیں جنگجو ذالیں کوں آ ملدن، جیویں اݨ کھٹ تار سمندریں کوں پہلی واری دریا ملدن، جیویں پکھی واس کوں گھر ملدے، جیویں ورثے دے وچ ݙر ملدے، کہیں کال کریہہ دے موسم وچ جیویں پاݨی دے نال لب ملدے، جیویں نہ منگݨ تے سب ملدے، جیویں کوہساریں کوں سرمہ کر موسیٰ کوں طور تے رب ملدے۔ کہیں ویلے ایویں مل کے، جیویں پکھی واس کوں گھر ملدے، جیویں ورثے دے وچ ݙر ملدے، جیویں کوہساریں کوں سرمہ کر موسیٰ کوں طور تے رب ملدے، جیویں کہیں جا نکھڑے یار ساݙے کہیں جا ساکوں مل پوندن، لٹ گھن سب کجھ میں کے میݙا جیویں راہ اچ ڈاکو مل پوندن۔ کہیں ویلے ایویں مل میکوں، کہیں ویلے ایویں مل میکوں، کہیں راہ رلدے ہوئے پاندھی کوں جیویں سدھا رستہ مل پوندے، جیویں پیروں راݨے پاڳل کوں راہ اچ گلدستہ مل پوندے، جیویں لڑھدے ہوئے ݙو ہتھ ملدن، جیویں ماء کوں پتر دے خط ملدن۔ کہیں راہ رلدے ہوئے پاندھی کوں جیویں سدھا رستہ مل پوندے، جیویں پیروں راݨے پاڳل کوں راہ اچ گلدستہ مل پوندے، جیویں لڑھدے ہوئے ݙو ہتھ ملدن، جیویں ماء کوں پتر دے خط ملدن، جیویں ڳلیاں دے وچ کھیݙدے ہوئے کہیں ٻال کوں سکہ مل پوندے، جیویں 40 سال دی تریمت کوں مطلب دا رشتہ مل پوندے، کہیں دے کنوں والیاں ڈھہہ کے جیویں گم تھیندن ول مل ویندن، کہیں دے کنوں والیاں ڈھہہ کے جیویں گم تھیندن ول مل ویندن، جیویں کچے غستانیں دے وچ مینہ اچ قبراں رل مل ویندن۔ کہیں ویلے ایویں مل میکوں، کہیں ویلے ایویں مل میکوں۔ بہت شکریہ۔ کہیں ویلے ایویں مل میکوں، کہیں قتل دی آخری پیشی تے جیویں ملزم نال گواہ ملدے۔ کہیں قتل دی آخری پیشی تے جیویں ملزم نال گواہ ملدے، جیویں بن یامین تے چوری دا الزام لوا کے شاہ ملدے۔ جیویں کہیں قتل دی آخری پیشی تے جیویں ملزم نال گواہ ملدے، جیویں بن یامین تے چوری دا الزام لوا کے شاہ ملدے، جیویں سادہ ذہن وپاری کوں مرضی دا عید تے مل ملدے، جیویں کہیں دیہاتی چھوہر کوں زندگی دا پہلا پھل ملدے۔ جیویں سادہ ذہن وپاری کوں مرضی دا عید تے مل ملدے، جیویں کہیں دیہاتی چھوہر کوں زندگی دا پہلا پھل ملدے، جیویں چار ݙیوار دے تسے کوں ٹھڈا مشکیزہ مل پوندے، جیویں کہیں تاریخ دے طالب کوں یونان دا ویزا مل پوندے۔ ماشاءاللہ۔ کہیں ویلے ایویں مل میکوں، کہیں ٻئے کوں کال کرݨ تے وی، جیویں تیݙا نمبر مل ویندے، کہیں ویلے ایویں مل میکوں۔